السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ میں تھمب نیل کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی۔ میں واضح تہاکوں ویڈیو دے وچ ݙسیندا ونڄاں کہ ساݙے پورے معاشرے دے وچ، بلکہ پورے جنوبی پنجاب، جنوبی پنجاب نہ بلکہ پورا پنجاب، ٻنہیں صوبیاں دی میں ڳالھ نہیں کریندا، خاص کر پنجاب دے وچ جیڑھی عورت وی ہے ݙیکھو، اوں اپݨا یوٹیوب چینل چا بݨائے، یوٹیوب چینل دے اتے آ کنے بݨا کنے کئی کئی کہانیاں انہیں گھڑݨ شروع کر ݙتن، لوگیں کوں بے وقوف بݨاوݨ واسطے۔ کوئی کیا ڈرامہ رچیندی ہے، کوئی کیا ڈرامہ رچیندی ہے۔ جیڑھے یوٹیوبر ہن، جیڑھے انہیں دیاں ویڈیو ݙیہدن، اڄ میں انہیں کوں تفصیل دے نال ݙسیساں، انہیں دے بارے وضاحت کریساں کہ کیا مسئلہ ہے، کیا رولا ہے، انہیں دا کیا چکر ہوندا ہے۔ کوئی کہیں کوں بدنام کر رہی ہے، کوئی کہیں کوں بدنام کر رہی ہے، کوئی کیا آہدی ہے، کوئی کیا بکواس کریندی ہے۔ اے سارا ہی بکواس ہے، کجھ ہی کائنی۔ صرف یوٹیوب دے فیم واسطے، اپݨے یوٹیوب کوں ودھاوݨ واسطے، اپݨے سبسکرائبر اکٹھے کرݨ واسطے، ویوز گھنݨ واسطے اے سارا ہی ڈرامہ رچایا ویندا پئے، ٹھیک ہے نا؟ اور جیڑھے خاص کر ساݙے جنوبی پنجاب دے بھرا ہن، ساݙے دوست ہن، ساݙے نوجوان ہن، انہیں کوں بے وقوف بݨایا ویندے، انہیں دے ذہن خراب کیتے ویندن۔ خاص کر ساݙے جنوبی پنجاب دے جیڑھے دوست ہن نا، او رتا کپڑا کھوتے دے اتے سٹ کھڑو نا، درک نہ ویسن، متاں کوئی عورت ٻیٹھی ہووے۔ میں پہلے انہیں نوجوانیں کوں پیغام ݙیوݨ چاہنداں کہ کہیں دی دھی بھیݨ دو غلط نگاہ ݙیکھݨ کنے پہلے پہلے، کہیں دی عزت خراب کرݨ کنے پہلے پہلے اپݨے گھر دے وچ دید بھنواؤ۔ تہاݙے گھر دے وچ دھیریں موجود ہن، تہاݙے گھر دے وچ بھیݨیں موجود ہن، تہاݙیاں مہریں موجود ہن، تہاݙیاں بیویاں موجود ہن۔ اگر فار ایگزامپل تہاݙی دھی دے بارے کوئی غلط بکواس کرے، تہاݙی بھیݨ دے بارے اگر کوئی غلط بکواس کرے، تہاݙی بیوی دے بارے اگر کوئی غلط بکواس کرے، تہاݙی بیٹی دے بارے اگر کوئی غلط بکواس کرے، تہاݙے دل دے اتے کیا گزرسی؟ تے یا تہاݙی دھی بھیݨ دو کوئی غلط نگاہ نال ݙیکھے یا غلط کمنٹ کرے، تہاݙے دل دے اتے کیا گزرسی؟ لیکن میں تہاکوں اے چیز ݙسݨ چاہندا ہاں کہ تساں لہذا اپݨا ٹائم ویسٹ نہ کرو، ایہو جیہاں ویڈیو نہ ݙٹھیاں کرو اور نہ ہی غلط کمنٹ کیتے کرو۔ اور جیڑھیاں عورتاں یوٹیوب دے اتے، میں انہیں کوں ہک پیغام ݙیوݨ چاہساں کہ آ کے یوٹیوب دے اتے ڈرامہ نہ بݨاؤ، ڈرامہ نہ رچاؤ، ساݙے وسیب کوں بدنام نہ کرو، ساݙے علاقے کوں بدنام نہ کرو۔ ساݙا پورا جنوبی پنجاب ایں ٹائم بدنام تھی چکے۔ اپر پنجاب دیاں عورتاں وی ہن، یوٹیوب چینل بݨائی پئن، طریقے دے نال چلائی پئن، ولاگ بݨیندن، لیکن اور جیڑھے انہیں دے پئے ون یا انہیں دے گھر والے ہن یا انہیں دے ماء پیو ہن یا انہیں دے او ہن، او اصل کنے اصل بے غیرت ہن۔ او خود بخود انہیں کوں یوٹیوب چینل دے اتے گھن کے آندن، انہیں کوں آہدن یوٹیوب چینل بݨاؤ، او یوٹیوب چینل بݨیندن، ول انہیں کنے ولاگنگ کرویندن، ولا کہیں دے خلاف بکواس کریندن، کہیں کوں گلے ڳالھیں کڈھویندن، کہیں کوں مندے کڈھویندن۔ او آپ پردے دے پچھوں ٻیٹھے ہوندن، اپݨے عورتیں کوں سکرین دے اتے گھن کے آندن، چند ویوز دی خاطر، چند ٹکیاں دی خاطر۔ میں لعنت بھیجینداں ایجھے ٹکیاں دے اتے، میں لعنت بھیجینداں ایجھے ویوز دے اتے۔ تہاݙے سامݨے میݙے ویوز نہیں آندے، میکوں کوئی ٹاپنگ نہیں ملدا، میں ویڈیو نہیں اپلوڈ کریندا، لیکن اساں کݙہیں اے غلط کم نہیں کیتا۔ اور جیڑھیاں اے عورتاں یوٹیوبر بݨیاں ودن، لہذا انہیں کوں شرم آوݨا چاہیدا ہے، حیا آوݨا چاہیدا ہے۔ پہلے تے یوٹیوب تے آون نہ، اگر آون تاں بݨیندن یوٹیوب چینل بݨاون، عزت طریقے دے نال اپݨا یوٹیوب چلاون، اوندے اتے محنت کرن، نہ آپ کوں بدنام کرن، نہ گھر والیاں کوں بدنام کرن، نہ ساݙے وسیب کوں بدنام کرن، نہ ساݙے ضلع کوں بدنام کرن، نہ ساݙے ملک کوں، نہ ساݙے صوبے کوں، نہ ساݙے کلچر کوں بدنام کرن۔ ایہو جیہاں عورتاں ساݙے وسیب دے اتے ہک دھبا ہن۔ ٹھیک ہے نا؟ تے باقی دوستو، تساں وی ایہو جیہاں عورتاں دی سپورٹ نہ کیتی کرو، انہیں کوں کݙہیں سبسکرائب نہ کرو، انہیں کوں نہ ہی کمنٹ کرو، نہ ہی انہیں دی ویڈیو واچ کرو، ولا ݙیکھاں انہیں دا پتہ لڳسی۔ تساں وی جڑ کنے ویندو نا۔ میں تاں جتنا ایں سارے معاشرے دے وچ عورتاں دے یوٹیوب چینل چلدے پئے، مردیں دے کائنی۔ کیوں اپݨا ٹائم ضائع کریندو؟ کیوں اپݨا نقصان کریندو؟ اگر ݙیہدو کہیں مرد دیاں ویڈیو ݙیکھو، کہیں جوان دیاں ݙیکھو، جتھاں تہاکوں فائدہ وی ملے، جتھاں تہاݙا کجھ حاصل وی تھیوے۔ تے تساں ݙیہدے کھڑے ہوسو، روزانہ یوٹیوب جیڑھلے کھلیندے سے، کوئی نہ کوئی عورت دا، کوئی کتھوں دی، کوئی کتھوں دی، میݙے نال یاں تھی ڳئے، میݙے نال واں تھی ڳئے، او ٻیا جی میݙے نال کیا تھی ڳئے، کشے وی کائنی، ٹھیک ہے نا؟ ہک دی میں سݨدا پیا ہم، ویڈیو ہݨ اڳوں آ ڳئی ہے، لیکن یار بندے کوں کجھ نہ کجھ لحاظ ہووݨا چاہیدا ہے، بندے کوں کجھ نہ کجھ شرم ہووݨا چاہیدا ہے، ٻݙ مرݨ دا مقام ہے، کیا ہے یار؟ یوٹیوب دے پچھوں دنیا پتہ نہیں کیا تھی ڳئی ہے، اپݨے کپڑے لہاوݨ دے چکر اچ آ ڳئی ہے۔ ساݙی ویڈیو چل پوے، اے تے یوٹیوب دی پالیسی ہے۔ او ننگیاں ویڈیو، او گندیاں ویڈیو، بیہودہ ویڈیو نہیں چاہندا۔ واللہ اگر چاہوے ہا تاں اے سارے لوگ، عورتاں کپڑے لہا کنے وی ویوز گھنن ہا، بھئی اساں کپڑے لہا کنے ویوز ملدن، ساکوں ملن، لیکن انہاں دی پالیسی ہے جو ایہو جیہاں ویڈیو نہیں چاہندیاں، نہیں چاہندا یوٹیوب۔ نہ تے اے سارا کجھ کرݨ واسطے تیار ٻیٹھین تھیاں۔ لہذا یوٹیوب چینل بݨاؤ، عزت طریقے دے نال بݨاؤ، اپݨیاں ویڈیو اپلوڈ کرو ماحول دے نال۔ اگر تساں نیوے وی رہ سڳدے ہو، تہاݙیاں اتنا ہی مجبوریاں ہن۔ میکوں ݙساؤ، اے یوٹیوب چینل جلے کینا آیا اتھاں پاکستان دے وچ، یا تساں کینا چلیندے ہوے، تہاکوں خدا روزی کینا ݙیندا، تہاکوں رزق خدا کینا ݙیندا؟ ٹھیک ہے، تہاکوں گھر والے نہ ہن ݙیندے، تہاکوں بھرا نہ ݙیندا، تہاکوں ماء نہ ہئی ݙیندی، تہاکوں پیو نہ ݙیندا، تہاکوں اللہ تاں رزق ݙیندا پیا، اور او ݙیندا رہسی۔ اللہ تعالیٰ دا وعدہ ہے، اللہ تعالیٰ آکھے میں تہاکوں پیدا کیتے، وعدہ کیتے، وعدہ کیتے، رزق موت دا اللہ پاک وعدہ کیتے اور مقرر ٹائم دے اتے تہاکوں ݙیسی۔ کݙاہیں تساں میکوں ݙساؤ، بھکھے ستے ہیوے؟ بھکھے ستے کینا ہوسو، بھکھے اٹھے ہوسو، ستے کینا ہوسو۔ اللہ پاک رزق ݙے ݙیندے، اللہ پاک دا وعدہ ہے، لیکن رزق موت اللہ تعالیٰ دے ہتھ دے وچ ہے۔ تساں اے یوٹیوب بھی ساݙا روزی ہے، ساݙی روٹی ہے، اے نہ چلسی اساں بھکھ مر ویسوں۔ میکوں ݙسو، میں یوٹیوب کنے چوکھے کروڑاں روپے کماندا پیا؟ 1 روپیہ ہی کینمی کماندا پیا۔ اللہ رزق کینی ݙیندا پیا؟ ݙیندا پیا، وسیع رزق ݙیندا پیا، اتنا ݙیندا پیا کہ تہاݙی ساݙی سوچ وی کینی۔ پتہ نہیں اللہ تعالیٰ کیندے پرساویں ݙیندا پیا، کیندے نصیب نال ݙیندا پیا۔ ہک محنت کرو، مزدوری کرو، اور جیڑھے مرد حضرات ہن انہاں کوں میں آکھساں، عقل کوں ہتھ مارو، لحاظ کرو، اے کم چھوڑ ݙیو۔ باقی ماہ رمضان دا مہینہ ہے، نیک مہینہ ہے، چنڳے کم کرو، چنڳے لوگوں کوں پیغام ݙیو، دوستاں کوں پیغام ݙیو، چنڳیاں چنڳیاں ویڈیو بݨاؤ۔ یار میں تہاکوں کیا آہدا ٻیٹھاں، پتہ تہاکوں کیڑھی زبان سمجھ آندی ہے۔ ہر ݙوجھا بندہ، کوئی اپݨی بھیݨ کوں یوٹیوب چینل دے اتے گھن کے آندے، کوئی اپݨی ماء کوں گھن کے آندے، کوئی اپݨی گھر والی کوں گھن کے آندے۔ اے مچھاں رکھی ودن جوان صاحب، شلوار اے جیڑھی ہے تھوک کنوں لورلائی تک ولیں والی شلوار، لورلائی تک شلوار ویندی ہے۔ اللہ دے بندے کیا ہے؟ جد ہٹے گٹے، جیویں اساں ݙیہدے سے نا کہ فقیر ودن تے خانہ بدوش، اپݨے عورتیں کوں پنویندے ودے ہوندن، بھیک منگویندے ودے ہوندن، نوجوان ہٹے گٹے آپ او کیڑیاں دے وچ، خیمے دے وچ ستے پئے ہوندن یا ریڑھیاں دے اتے، رکشے دے اتے آپ ٻیٹھے ہوندن تے عورتیں کوں بازار دے وچ چھوڑ ݙیندن۔ عورتاں جن ساری مجبوری ہے، یہ ہے، وہ ہے، انہاں دے پئے نوجوان صحت مند گھر والے، لیکن کیا ہے، بے غیرتی ہے۔ اے بے غیرتی نہ ہووے، محنت کرو، مزدوری کرو۔ آہدن سئیں غربت ہے، مہنگائی ہے، یہ ہے، وہ ہے۔ جیڑھے ویلے تساں کم نہ کریسو، جیڑھے ویلے تساں کاروبار نہ کریسو، جیڑھے ویلے تساں کجھ کریسو نہ، ستے پئے رہسو، مہنگائی تے تھیسی، مہنگائی دا اثر تے تھیسی۔ تساں جیڑھے 10 روپے نہ کما آوو تے ول پچھے خرچے تے اوہو تے نہ، نہ، اپݨی محنت کرو، حق حلال دا روزی کماؤ۔ میں سارے دوستاں کوں ریکویسٹ کریندا پیاں، اور خاص کر یوٹیوب والے دوستیں کوں وی، یار کیا ہے، کجھ کینی یوٹیوب دے اتے، کیا ہے؟ بے غیرتی نال ویوز گھندو، بے غیرتی نال ڈالر کماوݨ چاہندو۔ اللہ دے بندے، کوئی عقل کوں ہتھ مارو۔ میری ویڈیو لمبی تھیندی پئی، اڄ میں سخت مزاج دے وچ ویڈیو بݨیندا پیاں۔ میرے اگر سخت الفاظ نکلدے پون تاں اوندی میں معذرت کریندا۔ اڄ میں ٻہوں فل غصے دے وچ آ کے ویڈیو بݨائی ہے یار، ڈھیر برداشت نہیں۔ میکوں 8 سال دا عرصہ تھیندا پئے ہیں یوٹیوب، ہیں ٹک ٹاک دے نال ودے سے تے۔ میں ہوں ویلے آیا ہاں، جتنا تھوڑے لوگ ودن تے انہیں کوں یوٹیوب ٹک ٹاک the پتہ وی کینا۔ جیڑھے اڄ کل سٹار بݨے ودن یا سٹارݨی بݨیا ودن نا، انہیں کوں پتہ وی کینا ہوندا کہ یوٹیوب کیا ہوندا ہے ایں پورے سارے علاقے دے وچ۔ لیکن الحمدللہ اللہ پاک نے ساکوں عزت وی ݙتی ہے، شہرت وی ݙتی ہے، اساں طریقے دے نال چلیے سے۔ لیکن ہر دوست آہدے، یار غفار، تیکوں 8 سال، 10 سال تھیندے پن ایں کم دے وچ، تیں کمایا کیا ہے؟ تے کیا پیسہ بݨایا؟ میں تاں میں جیڑھی شے کمائی ہے، او تہاݙے ذہن وچ ہی کینی، او تہاݙے عقل وچ ہی کینی، جیڑھی شے میں کمائی ہے، نہ تساں کما سڳدو۔ میں عزت کمائی ہے، میں ہک اپݨا ناں بݨائے، میں ہک اپݨی پہچان بݨائی ہے۔ الحمدللہ میں جتھاں ہی ونڄاں پیا، جیڑھے ادارے چ ونڄاں پیا، جتھاں ہی ونڄاں پیا، جیڑھے دوست نال وی ملاں، میکوں اٹھی کنے ملدن اور میرا کم وی کریندن، میری عزت وی کریندن۔ میرے واسطے اے چیز وݙی ساری ہے۔ میرے واسطے چار ٹکے کشے کائنی۔ تساں چار پیسے نال کم کروا گھندو، میں اپݨے تعلق نال، اپݨے اخلاق نال اور اپݨے پیار نال کم کروا گھنداں اور کم کڈھوا وی سڳداں۔ میرے کم کریندے وی ہن۔ کہیں محکمے چ ونڄاں پیا، کہیں ادارے چ ونڄاں پیا، کتھائیں ونڄاں پیا، کہیں شعبے چ ونڄاں پیا، اور بڑے بڑے لوگ کروڑاں پتی، ارباں پتی اٹھی کے ملدے وی ہن، عزت وی کریندن، حوصلہ افزائی وی کریندن۔ کیڑھی وجہ کنے کریندن؟ صرف ہیں وجہ کنے، اساں عزت دے نال یوٹیوب چلائے سے، پیسے دی وجہ کنے کینی چلایا۔ اگر میں وی ایویں پیسے دے پچھوں لڳاں، میرے کنے پیسہ ہویا، میرے کنے عزت نہ ہویا، جتھوں ٹپاں میکوں ڳالھیں کڈھن، میکوں مندے کڈھن، معاشرہ میکوں بدنام کریا، میرا خاندان بدنام تھی ویا، میری قوم بدنام تھی ویا، میرا علاقہ بدنام تھی ویا۔ اگر اسیں غفار بغلانی بلوچ ݙیکھو سئیں یوٹیوب دے چکر دے وچ کیا کیتی ودے، ٹھیک ہے نا؟ میں اپݨی قوم دی، میں اپݨے وسیب دی، میں اپݨے علاقے دی ہمیشہ عزت رکھی ہے اور لاج رکھی ہے۔ اپݨی قوم دا ناں بݨائے اور فخر بلند کیتے می قوم دا، لیکن میکوں چار ٹکے دی ضرورت کائنی۔ ٹھیک ہے، میں رکھی کھا گھنداں، میں مرچے نال کھا گھنداں، میں بکھا سم تھینداں، لیکن میں کݙیں بے غیرتی والا روزی نہیں کیتا۔ میں کہیں کنے پیسے نہیں چھکے، میں کہیں کنوں کوڑ نہیں ماریا، میں کہیں نال فراڈ نہیں کیتا، میں کہیں نال دھوکا نہیں کیتا۔ میں یوٹیوب دے وچ آ کے نہیں کݙیں ناجائز یوٹیوب دی وجہ کنے، یوٹیوب دی فیلڈ کنے فائدہ نہیں چاتا، ٹھیک ہے نا؟ اور میݙے اخلاق دا، میݙے تعلق دا، میݙے سارے دوستیں کوں پتہ ہوسی۔ چاہے جیندا 50 سبسکرائبر جو ہے، میکوں کمنٹ کردا، میں کمنٹ دا جواب ݙیندا۔ اگر میکوں واٹس ایپ کردا، میں واٹس ایپ دا جواب ݙیندا، اوندے نال محبتاں ونڈیندا، اوندے نال پیار کریندا۔ جتنا وی تہاݙے اتھاں ودن دے ڈیرے ڈویژن دے وچ، چاہے یوٹیوبر ہن یا ٹک ٹاکر ہن، میݙے بعد ہن، اور میکوں منیسن وی سہی بھئی غفار کوئی چیز ہے، ٹھیک ہے نا؟ اور میں اوں جا تے وینداں جتھاں میݙی عزت تھیوے، بھاویں اوندے جتنا ملین لائک فالوور ہن، اگر میکوں عزت نہیں ݙیندا تاں میں وی اوکوں عزت نہیں ݙیندا، میں اوکوں سلام ہی نہیں کریندا۔ جیڑھا عزت کریندا میں اوندی عزت کریندا، ٹھیک ہے نا؟ باقی اے چیزاں ختم کرو۔ یوٹیوب دے اتے تماشا، چبلگیری، بکواس سب ختم کر ݙیو۔ معزز طریقے دے نال ویڈیو بݨاؤ اور اپݨا کم کرو۔ تساں نیوے وی رہ سڳدے، ٹھیک ہے نا؟ باقی میݙیاں ویڈیو کائنی چلدیاں، کیری میکوں موت آ ویندی ہے یا میں یا میرا خاندان پہلے یوٹیوب دی کھٹی کھاندے پیا سے، یوٹیوب دی وجہ کنے گھر چلدا پیا۔ خدا دی قسم، میں ہک جوان ہاں، میں ہک مرد ہاں، ٹھیک ہے نا؟ میکوں وی میرے گھر والے آہدے نے کم یوٹیوب دا لغاڑ ہے، اے کم چھوڑ ݙے، یوٹیوب بݨاوݨ چھوڑ ݙے۔ میکوں جوان کوں آہدن، تساں اپݨے اپݨے عورتیں کوں نہیں آکھ سڳدے بھئی اے کم چھوڑ ݙے؟ میکوں میرے گھر والے آہدن، میکوں میرا ماں پیو، میرا خاندان، کیونکہ او میکوں کیوں آہدن چھوڑ ݙے؟ او یوٹیوب دے اتے حال ݙٹھی ٻیٹھن، جیڑھا تساں کم کیتے، اساں یوٹیوبریں کوں تساں بدنام کر کے رکھ ݙتے۔ ساݙی فیملی we پریشان تھیندی ہے تہاݙے کم، تہاݙیاں ویڈیوز ݙیکھ کے۔ لیکن میں کہیا نہیں، میں اپݨی فیملی، اپݨے خاندان، اپݨی قوم کوں آکھیا، میں کہیا نہیں، میں او کم نہ کریساں جتھاں تہاکوں، تہاݙی عزت وچ کمی ہوسی۔ میں او کم نہ کریساں جتھاں میری قوم کوں، میری قوم دی عزت، میرے علاقے دی عزت۔ میں او کم کریساں جتھاں میرے علاقے دا ناں روشن تھیسی، میری قوم دا ناں روشن تھیسی۔ میں بے غیرتی والا کم نہ کریں کیتے، نہ ہی کریساں۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں، ویڈیو لمبی تھی ڳئی ہے۔ کمنٹ دے وچ ضرور ݙسیسو، کیا میں اے ڳالھیں ٹھیک آکھین، کیا میں سچ آہدا پیاں یا میں غلط آہدا پیاں؟ اگر میں سچ آہدا پیاں تاں کمنٹ وچ میکوں لکھسو، غفار بھائی تیں درست آکھے، تیں ٹھیک آکھے۔ اگر میں غلط ڳالھیں کر ڳیاں، ولا وی میکوں ݙسیسو۔ ہو سڳدے میں غلط ہوواں، ہو سڳدے میں غلط ڳالھیں کر ڳیا ہواں، میں غلط ہوواں، تساں صحیح ہوو۔ میݙی رہنمائی تساں لازمی کریسو۔ باقی محبتاں تھی ڳیاں، پیار ونڈیندو۔ تساں میݙی اتنا وݙی ویڈیو ݙیکھ ڳیو، 10، 12 منٹ دی ویڈیو بݨ ڳئی ہے۔ تہاݙے ویڈیو مکمل ݙیکھݨ دا میں سارے دوستاں دا شکریہ ادا کریناں۔ جنہیں دوستیں میݙی ویڈیو مکمل ݙٹھی ہے، انہیں کوں میں ݙو ہتھیں نال سلام کریناں، ݙو ہتھیں نال ول ہک دفعہ سلام کریناں، تاکہ انہیں محبتاں ونڈین، ویڈیو مکمل ݙٹھی نے۔ جنہیں بندے ویڈیو مکمل ݙٹھی ہے، کمنٹ دے وچ ݙسیسو، غفار بھائی، اساں تیݙی ویڈیو مکمل ݙٹھی ہے اور تیریاں ڳالھیں سݨین سے۔ جیڑھے ویلے تساں مکمل ویڈیو ݙیکھسو، ول میݙی ڳالھ دی، ول میݙے موضوع دی، ول تہاکوں سمجھ آوسی اور تلے کمنٹ دے وچ وی لکھسو۔ باقی محبتاں تھی ڳیاں دوستو، آئی لو you تھی ڳیا۔ انشاءاللہ ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ نگہبان۔